أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. والتين وزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين بلى وأنا على ذلك من الشاهدين. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى ورآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى لم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع ناديه سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة. إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنة عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها فقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا
ومن يعمل مثقال ذرة شرا يره. الله أكبر. لا إله إلا الله. والله أكبر. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد فإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير. الله أكبر. لا إله إلا الله. والله أكبر. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية. نسأل الله العفو والعافية. الله أكبر. لا إله إلا الله. والله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. الله أكبر. لا إله إلا الله. والله أكبر. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. الله أكبر. لا إله إلا الله. والله أكبر. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم موصدة في عمد ممددة. الله أكبر. لا إله إلا الله. والله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله أكبر. لا إله إلا الله. والله أكبر. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الله أكبر. لا إله إلا الله. والله أكبر. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. الله أكبر. لا إله إلا الله. والله أكبر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله أكبر. لا إله إلا الله. والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. الله أكبر. لا إله إلا الله. والله أكبر. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله أكبر.
لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. بسم الله الرحمن الرحيم. اللهم اجعلنا من المفلحين. اللهم اجعلنا من المفلحين. اللهم اجعلنا من المفلحين الفائزين البارين النعيمين الفالحين المسرورين المستبشرين المطمئنين الآمنين الذين لا خوف عليهم ولا هم يحزنون برحمتك يا أرحم الراحمين. صدق الله مولانا العظيم. صدق الله مولانا العظيم. صدق الله مولانا العظيم. وصدق وبلغ رسول النبي الوفي الكريم. ونحن على ما قال سيدنا وخليلنا ورزقنا ووارثنا وبعيثنا ونصيرنا من لين مسؤولنا وبالنعمة علينا من الشهيدين وله من الذاكرين. والحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. وصلى الله على سيدنا محمد خاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى سائر المنتخبين وعلى جميع الملائكة والنبيين المرسلين. إن ربنا حميد مجيد. كلام قديم لا يمل سماعه تنزع عن قول وفعل ونية به أشتفي من كل داء ونوره دليل لقلبي إلى جهلي وخيرتي. فيا ربي متعني بسر حروفه ونور به قلبي وسمعي ومقلتي وهب لي به فتحا وعلما وحكمة وآنس به يا ربي في القبر وحشتي. وصل وسلم كل يوم وليلة على من به الرحمن يقبل دعوتي وآل وأصحاب الكرام أئمة بهم يغفر الغفار ذنبي وزلتي. يا أكرم من سئل وأوسع من جاد بالعطايا. يا أكرم من سئل وأوسع من جاد بالعطايا. يا أكرم من سئل وأوسع من جاد بالعطايا. طهرنا بكتابك العزيز من دنس الخطايا وهب لنا صبر الجميل عند حلول الرزايا وامن علينا بالاستجاب عند حلول المنايا وعافنا من مكروه ما يقوم به محظور البلايا يا كريم. أيدنا اللهم منك يا رب. أيدنا اللهم منك يا رب. أيدنا اللهم منك يا رب في هذه الساعة الشريفة المباركة المعظمة
عند ختم القرآن بالعصمة والتوفيق يا كريم. اللهم انفعنا بالقرآن وأمنا بالغفران ووفقنا للإحسان واجمعنا على الإيمان. اللهم اجعله لنا نورا وإماما ورحمة. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا وجلاء همومنا وشفاء لصدورنا وكاشف كربنا وأحزاننا وكفارة لسيئاتنا وزيادة في أعمالنا وأعمالنا وبركة في أرزاقنا وسعة في أهلاكنا ونور اللهم به بصائرنا وأبصارنا واستعملنا به سرا وعلانية يا كريم. اللهم ذكرنا منه ما نسينا وفهمنا منه ما قرأنا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار أبدا ما أبقيتنا واستعملنا به سرا وعلانية يا كريم. اللهم واشف به مرضانا وعاف به مبتلانا وارحم به موتانا وأحيانا وتمم به نعمك علينا واجعله حجة لنا لا حجة علينا وشاهدا لنا لا شاهدا علينا وانظر برحمتك إلينا واقبل بوجهك الكريم علينا يا كريم. اللهم اجعلنا ممن يحل حلاله ويحرم حرامه ويؤمن بمتشابهه ويقف عند عجائبه. اللهم اجعلنا بحقوق كتابك الكريم العظيم قائمين وعلى تلاوته مداومين وبمعانيه عالمين وبه مؤمنين ومن الجفاء له والاستخفاف به والاستهزاء والصبر عنه سالمين يا كريم. اللهم اجعله لنا في الدنيا قرينا وفي القبر مؤنسا وفي القيامة شفيعا وفي الجنة رفيقا ومن النار سترا وحجابا وإلى الخيرات كلها قائدا ودليلا وإلى رضاك وطاعتك موصلا يا رب العالمين يا كريم. اللهم وما كان في تلاوتنا هذه وتلاوة غيرها من خطأ أو نسيان أو زيادة أو نقصان أو تقديم أو تأخير أو سهو أو لهو أو لغو أو لحن أو شيطان أو وقوف على غير ما ينبغي أو رياء أو سمعة أو إيجاب وكذلك سائر أعمالنا فتقبل اللهم بفضلك وتجاوز عنا بتوفيقك ومنك وكرمك وإحسانك واكتب ثوابها ولوالدينا لمشايخنا لمعلمينا لأمواتنا ولجميع المسلمين كما كتبته لعبادك الصالحين وأوليائك المفلحين. أصلحنا اللهم واجعلنا الصالحين. أصلحنا اللهم واجعلنا الصالحين. أصلحنا اللهم واجعلنا صالحين هدينا مهتدين ولا ضالين ولا مضلين برحمتك يا أرحم الراحمين. اللهم ما زلت بذنبك قراءتنا هذه وقراءة غيرها من بركة وغفران وخير ورضوان وقبل البيسان فاجعل اللهم هدية منا واصلة ورحمة منك نازلة وبركة شاملة صدقة متقبلة واصل اللهم بأفضلها وأكملها وأتمها إلى سيدنا حبيبنا وشفينا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم ثم إلى أرواح آبائه وإخوانه من الأنبياء المرسلين وجميع الصحابة والتابعين واجعل اللهم مثل بذلك مع مزيد برك وإحسانك في صحائفنا وصحائف والدينا ومشايخنا ومعلمينا وأمواتنا من حضرنا من غاب عنا وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. أظهر اللهم علينا وعلينا كريم في القلوب والقبور الضياء والنور ورحمة الوسعة والسرور إنك مليك غفور. وهو الله لنا ولكم لوالدينا لوالديكم ولجميع المسلمين السوالف والآثام وعصمنا وإياكم إياهم فيما بقي من الأيام وتقبل منا ومنكم ومنهم الصلاة والقراءة والصدقة والدعاء والحج والصيام وأحلنا وإياكم إياهم جميع المسلمين برحمته وعافيه دار السلام ولا أرنا وإياكم إياهم وبحق على هذا المقام وتركنا وتركهم ترك سادتنا سادتكم وأتنا أمواتكم أموات المسلمين بالإلحاق والإجلال والإكرام والإفضال والإنضام والإنعام. صلى الله على سيدنا محمد خير الأنام وعلى آله وصحبه رياض الفضل الكرام أصحابه الكرام أفضل التحية والسلام وسلم تسليما كثيرا والحمد لله رب العالمين. من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها وما ربك بظلام للعبيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر
ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. يا ربنا اقبلنا في ليلة الغفران، يا ربنا اقبلنا في ليلة الغفران، يا ربنا اقبلنا في ليلة الغفران، يا ربنا اقبلنا في ليلة الغفران. يا ربنا حفظنا في شهرنا رمضان، يا ربنا حفظنا في شهرنا رمضان، يا ربنا انبتنا في شهرنا رمضان، يا ربنا انبتنا في شهرنا رمضان. يا ربي سامحنا في شهرنا رمضان، يا ربي سامحنا في شهرنا رمضان، يا ربي سامحنا في شهرنا رمضان، يا ربي سامحنا في شهرنا رمضان. يا ربي اغفر لنا في شهرنا رمضان، يا ربي اغفر لنا في شهرنا رمضان، لنا في شهرنا رمضان، يا رب اغفر لنا في شهرنا رمضان. يا ربنا ارحمنا في شهرنا رمضان، يا ربنا ارحمنا في شهرنا رمضان، يا ربنا ارحمنا في شهرنا رمضان، يا ربنا ارحمنا في شهرنا رمضان. يا ربي عاملنا باللطف والإحسان، يا ربي عاملنا باللطف والإحسان، يا رب عالمنا باللطف والإحسان، يا رب عالمنا باللطف والإحسان. يا ربنا دخلنا في جنة الرضوان، يا ربنا دخلنا في جنة الرضوان، في جنة الرضوان، يا ربنا ادخلنا في جنة الرضوان. يا ربي سلمنا من لهبة النيران، يا ربي سلمنا من لهبة النيران، ربي سلمنا بلهبة النيران، يا ربي سلمنا بلهبة النيران. يا ربنا انفعنا ببركة القرآن، يا ربنا انفعنا ببركة القرآن، يا ربنا انفعنا ببركة القرآن، يا ربنا انفعنا ببركة القرآن. يا سلام سلمنا من عوائق عادتنا، يا سلام سلمنا من عوائق عادتنا، يا سلام سلمنا من عوائق عقدنا، يا سلام سلمنا من عوائق عقدنا. يا سلام اكتب سلام بين زمزم والمقام، يا سلام اكتب سلام بين زمزم والمقام، يا سلام اكتب سلام بين زمزم والمقام، يا سلام اكتب سلام بين زمزم والمقام. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. يلا بنا نلتقي عند الحبيب النبي، يلا بنا نلتقي عند الحبيب النبي، يلا بنا نلتقي عند الحبيب النبي، يلا بنا نلتقي عند الحبيب النبي. نرد ريحة النبي الله مع الوارد، نرد ريحة النبي الله مع الوارد، نرد حول النبي الله مع الوارد، نرد حول النبي الله مع الوارد. مع
أنبيائك أجمعين عبادك الصالحين مع أنبيائك أجمعين عبادك الصالحين مع أنبيائك أجمعين عبادك الصالحين مع أنبيائك أجمعين عبادك الصالحين في زمرة أحمد محمد سيد المرسلين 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 يا ربنا ارحمنا ولا تعذبنا يا ربنا ارحمنا ولا تعذبنا يا ربنا ارحمنا ولا لنا غيرك يا ربنا ارحمنا ولا لنا غيرك ومنك قربنا ولا تباعدنا ومنك قربنا ولا تباعدنا إنا توسلنا بجاه سيدنا إنا توسلنا بجاه سيدنا إنا توسلنا بجاه سيدنا إنا توسلنا بجاه سيدنا محمد الهادي عليه صلينا محمد الهادي عليه صلينا محمد الهادي عليه صلينا محمد الهادي عليه صلينا Bismillahirrahmanirrahim. Radhiyallahu ankum wa radhiyallahu an. Ana aqul inna ahla zamanina insyaallah muradullah bihim khair lianna at-tadhkir yatayassar lahum jam-jam. فعسى الله يقسم لنا ذلك ونكون من المذكرين آمين آمين أو كما قال. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Allahumma shalli wa sallim ala sayyidina Muhammad wa ala alihi wa ashabihi ajma'in. Amma ba'd. Beliau Al-Habib Ahmad bin Umar bin Sumaid menyampaikan bahwa mereka yang hidup di zaman kita sekarang ini insya Allah menginginkan mereka dalam keadaan yang baik. Jadi beliau di sini menyampaikan tentang keadaan zamannya. Nah, keadaan zaman beliau, melihat keadaan yang ada pada waktu itu, beliau mengatakan, ya mudah-mudahan Allah menginginkan atau Allah menghendaki mereka yang hidup di zaman ini semuanya adalah orang-orang yang baik. Kenapa beliau mengatakan seperti begitu? Li'anna tadhkir yatayassar lahum jam-jam. Karena peringatan atau nasihat itu sangat mudah, sangat gampang ditemukan oleh mereka ini dengan banyak sekali.
Orang untuk menginginkan mendapatkan kebaikan itu gampang caranya, mudah dia mendapatkan. Ini dulu zaman daripada Habib Ahmad bin Umar bin Sumit, dia mengatakan seperti begitu. Karena kemudahan atau fasilitas orang mendapatkan peringatan, orang mendapatkan nasihat itu sangat gampang dan sangat banyak sekali. Beliau mengatakan, oh berarti Allah menginginkan mereka yang hidup di zaman ini adalah orang-orang yang baik. Kalau ya itu zaman beliau kan. Kalau kita melihat bagaimana dengan zaman kita sekarang ini, zaman kita sekarang ini tentu lebih lagi daripada zaman dulu. Dengan kecanggihan teknologi yang ada sekarang ini, Masya Allah, kita bisa menyebarkan kebaikan itu dengan mudah. Kita bisa mengajak orang berbuat baik sekarang itu dengan gampang. Dengan gampang, dengan mudah. Ya, sekarang ini undangan aja nggak perlu undangan ya, kayak dulu diantarkan. Sekarang undangan sudah sistemnya digital sudah. Ya, tinggal kasih pengumuman. Ya, istilahnya kalau sekarang dulu ya kita mungkin mengenal ada apa pasang banner apa segala macam. Sekarang mungkin sudah nggak pakai pasang banner apa segala macam. Tinggal taruh story WA, story Facebook, story IG, segala macam sudah dilihat banyak orang. Ya, kita mau ngajak orang sekarang ini duduk tinggal di rumah. Ya, tinggal duduk di rumah, kita buka kitab, kita tahu faedah apa segala macam, tulis dalam story. Banyak orang ikut, banyak orang ikut. Artinya banyak sekali kemudahan yang diberikan. Berarti Allah menginginkan ini sangat banyak sekali. Sehingga kalau kita melihat sekarang ini, kita melihat ya, kita saksikan, kita lihat sekarang ini, Masya Allah, memang penyebaran kebaikan itu lebih cepat dan lebih banyak dijumpai ya, dengan media sosial ini sekarang, Masya Allah. Amalan-amalan para salaf dulu yang dulu jarang diamalkan, sekarang mereka banyak mengamalkan. Tinggal satu narik story, ada di WA, yang lainnya sama-sama lihat apa segala macam, yang lainnya ikut share apa segala macam. Nah, cuman tapi perlu diperhatikan ya. Ya, perlu diperhatikan ketika kita mau menyampaikan, ketika kita mau nulis, itu jangan asal-asalan. Kita lihat dulu. Ya, kita lihat dulu ada dasarnya enggak, ada dalilnya atau tidak. Nah, dikhawatirkan karena memang banyak yang mengada-ngada. Banyak yang mengada-ngada. Maka itu kita tinggal lihat daripada kalam salaf saja. Amalan daripada para leluhur kita, amalan daripada para salaf kita. Mereka melakukan, mengerjakan, kita ajak mereka untuk melakukan, kita ajak mereka untuk mengerjakan. Nah, monggo silakan. Tapi jangan mengada-ngada. Kalau sesuatu yang belum ada dasarnya, sesuatu yang belum ada dalilnya, ya kita jangan ikut-ikutan membagikan. Ya, jangan ikut-ikutan nge-share. Nah, yang kita bagikan, yang kita share itu yang sudah jelas nih. Saya enak-enak lah, ini jelas-jelas saja. Ya, kalau yang masih belum jelas, yang belum ngerti lah, ini nanti justru kalau artinya kita nulis itu nanti malah membuka namanya bab jidal ini. Ya, bab perdebatan. Ya, bab perdebatan menyampaikan kalau ini begini akan mendapatkan begini, kalau ini begini. Nah, kalau belum ada dalilnya, belum ada dasarnya, ya minimal lah diambil dari kitab apa. Ya, minimal itu diambil dari kitab apa? Kok ditabok ini diambil dari kitab mana? Bos, aku delok wae wong melok-melok lah. Iki sing medeni. Ya, kalau seperti begini ini yang bahaya kalau seperti begini. Nah, maka itu harus ada dalilnya dulu. Dari mana ini amalannya siapa yang mengerjakan, siapa yang melakukan. Nah, maka itu artinya orang itu mau mendapatkan kebaikan zaman sekarang itu sangat mudah sekali. Ya, sangat gampang orang itu mau mendapatkan kebaikan. Kita mau mengajak orang untuk berbuat baik pun zaman sekarang ini gampang. Gak perlu repot. Ya, gak perlu repot walaupun sangat seperti sekarang. Ya, zaman yang seperti sekarang ini. Ya, kita gak boleh ada kumpul-kumpul apa segala macam. Tapi fasilitas yang ada buktinya masih bisa mengikuti beberapa kajian ilmu agama, ada kajian daurah, ada kajian daripada khatmil Quran apa segala macamnya. Artinya kebaikan itu nggak pernah tertutup. Pintu untuk mendapatkan kebaikan itu
selalu terbuka. Nah, tinggal orangnya saja Mas. Ya, tinggal orangnya saja. Kalau memang dia itu yang nggak mau, dia yang tidak berkeinginan, walaupun pintunya banyak, ya nggak mungkin masuk. Ya, nggak mungkin dia akan masuk. Tapi kalau dia mau, pasti dia akan mendapatkan jalan. Nah, mudah-mudahan Allah bagikan kepada kita semuanya kebaikan ini, dan mudah-mudahan Allah berikan manfaat kepada kita semuanya. Amin ya rabbal alamin. ويحكى أنها دخلت كافية في البلد فحطت رماح أحمال تحت داره فقال علي بن علوي يا رب انقلها عني أو انقلني عنها فمات بعد ذلك بشهرين أو 3 أشهر. وذكر رضي الله عنه الحبيب محمد بن علوي صاحب مكة وقال كان أصله من السحر فجاء إلى الترين وأخذ من بها من الرجال وذهب إلى إناث ورجع فأشار عليه بعضهم أن يجلس في زاوية الشيخ علي 40 يوما فجلس ففتح عليه ثم سار إلى الساحل ثم إلى عدن ثم إلى الوهد ونزل بها عند الحبيب عبد الله بن علي بن حسن بن شيخ علي ومكث عنده مدة وكان وظيفته عنده أنه يروح بالمروحة على الحبيب ويملي حوضا عنده وكان يقول له لو أدركت شيئا من القرن العاشر لأدركت مطلوبك في أسرع وقت. ثم زوجه بنته وذهب بعد ذلك إلى مكة وكان له بها المقام الكبير ويكفيه فخرا طلب الحبيب عبد الله بن علي بن حداد منه الإجازة والإلباس وفيه يقول مثل الجمال نزيل مكة شيخنا والفخر وصوفي عقيل المسقعي ومراده بالفخر في هذا البيت الحبيب أبو بكر بن عبد الرحمن بن شيخ شهاب الدين. Bismillahirrahmanirrahim. Al-Habib Alwi bin Abdullah bin Syihab dalam nasihatnya kali ini beliau menceritakan Al-Habib Muhammad bin Alwi sahib Makkah, sahibul Amaim. Muhammad bin Alwi sahibul Amaim, sahib Makkah. Beliau berasal dari kota Sihir. Muhammad bin Alwi sahibul Amaim ya. Beliau asalnya itu dari kota Sihir, lahirnya di kota Sihir. Kemudian beliau berangkat ke kota Tarim, belajar ada di kota Tarim dengan para ulama yang ada di zamannya tersebut. Kemudian berangkat ke kota Inat, belajar juga ada di kota Inat. Kemudian setelah itu pulang lagi ada ke daerah asalnya. Ada yang memberikan isyarah kepada beliau untuk tinggal ada di zawiyahnya Syekh Ali bin Abu Bakar Sakran selama 40 hari. Ada yang ngasih petunjuk isyarah agar dia tinggal duduk belajar ada di zawiyahnya Syekh Ali bin Abu Bakar Sakran. Sampai sekarang masih ada itu madras, ada di namanya Syekh Ali bin Abu Bakar Sakran. 40 hari tinggal duduk di situ sampai akhirnya Allah berikan kepada dia Futuhal Arifin. Allah berikan ilmu laduni Futuhal Arifin. Kemudian pulang kembali ke Sihir, kemudian ke Aden, ke Wahad, sampai tinggal ada di Al-Habib Abdullah bin Ali bin Hasan bin Syekh Ali.
tinggal di situ beberapa lama. Tinggal di situ itu beliau cuma sekedar khidmah saja. Ya, beliau cuma sekedar khidmah. Ya, bagian ngipasi, bagian ngipasi itu. Ya, hanya sekedar khidmah, hanya sekedar bagian ngipasi. Tapi dengan khidmah itulah dia mendapatkan isyarat. Ya, dia mendapatkan isyarat. Ya, kalau ada sesuatu yang bisa didapatkan ada di abad 10 ini, maka aku akan berikan kepada kamu dalam waktu yang sangat cepat. Saya akan berikan kepada kamu dalam waktu yang sangat cepat. Inilah mereka dulu itu banyak mendapatkan keberkahan itu bukan karena sebab belajarnya, tapi karena sebab khidmahnya. Nah, Syekh Ali bin Abdullah Baras menjadi khalifahnya Habib Umar bin Abdurrahman Al-Attas. Ya, padahal beliau itu adalah apa? Ya, bukan murid-murid yang selalu hadir ada di halaqah. Beliau lebih sering untuk khidmah. Ya, beliau lebih sering untuk khidmah. Kebetulan ketika datang hal magam kepada Habib Umar bin Abdurrahman Al-Attas, gak ada yang bersama kecuali waktu itu Syekh Ali sedang bersih-bersih. Ya, sedang bersih-bersih. Akhirnya Syekh Ali yang dapat bagiannya. Ya, Syekh Ali yang dapat bagiannya. Ketika beliau ditanya apa yang diharapkan, apa yang diinginkan, ya, maka beliau cuma mengatakan, ya, kalau ada orang baca Fatihah kepadamu dan gak baca Fatihah kepadaku, maka jangan diterima. Maka itu kalau orang baca Al-Fatihah dilarul Habib Umar bin Abdurrahman Al-Attas, Syekh Ali bin Abdullah Baras. Karena kalau Habib Umar itu Syekh Ali ditinggal, gak bakal diterima sama Habib Umar. Itu termasuk kemuliaan. Jadi setiap Fatihah Habib Umar harus ada kepada Syekh Ali bin Abdullah Baras. Ini karena khidmahnya dia. Sampai akhirnya ini Al-Habib Muhammad bin Alwi ini dinikahkan. Nah, dinikahkan dengan putrinya Habib Abdullah bin Ali bin Hasan. Nah, kemudian setelah itu berangkatlah ke kota Mekah. Nah, disitulah ketika di kota Mekah dia punya satu kedudukan yang sangat luar biasa. Ya, punya kedudukan makam yang sangat luar biasa. Nah, beliau ini dikatakan memang makamnya disebut gelarnya lebih terkenal dengan Sahibul Amaim. Nah, karena beliau itu senang mutolaah, senang belajar. Ya, senang mutolaah, senang belajar. Zaman dulu belum lampu, pakai lilin. Ya, pakai lilin. Ya, mutolaah gini sampai nemen kadang-kadang sampai imamahnya itu terbakar. Ya, itu terbakar ya sampai entah berapa kali. Kalau tak asal malah tuh 13 kali gitu. Ya. Makanya sampai dikenal dengan Sahibul Amaim. Cukup merupakan kebanggaan bagi beliau yang fihi fakhr. Ya. Ya, kalau Habib Abdullah bin Alwi Al-Haddad Sahibul Ratib itu minta kepada beliau ijazah dan minta kepada beliau al-ilbas. Ya, digunakan ilbas pakaian yang dimiliki beliau dipakaikan kepada Habib Abdullah Haddad dan Habib Abdullah juga mendapatkan ijazah daripada Habib Muhammad bin Alwi sahib Mekah ini. Allahu a'lam bishawab. Ya, mudah-mudahan Allah berikan kita keberkahan daripada kaum salihin. Amin ya rabbal alamin.